السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آئیے نہ صرف سننے اور سنانے سے قبل جھوم جھوم کر عقیدت و محبت کے ساتھ بآواز بلند درود شریف پڑھیں۔ اللہ رب محمد صلی اللہ علیہ وسلم نحن عباد محمد صلی اللہ علیہ وسلم صلو علیہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ آئیے نہ صرف چند اشعار سماعت فرمائیں۔ میرے سرکار قدموں میں بلا لیتے تو اچھا تھا، میرے سرکار قدموں میں بلا لیتے تو اچھا تھا، دیار پاک کا نوکر بنا لیتے تو اچھا تھا، دیار پاک کا نوکر بنا لیتے تو اچھا تھا۔ گزرتی اپنی ساری زندگی شہر مدینہ میں، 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 وہیں آقا کے دامن کی، وہیں آقا کے دامن کی ہوا لیتے تو اچھا تھا، وہی آقا کے دامن کی ہوا لیتے تو اچھا تھا، میرے سرکار قدموں میں بلا لیتے تو اچھا تھا۔ کسی دن خواب میں دیدار کر کے سرور دی کا، کسی دن خواب میں دیدار کر کے سرور دی کا، کسی دن خواب میں دیدار کر کے سرور دی کا، کسی دن خواب میں دیدار کر کے سرور دی کا، ہم اپنی سوئی قسمت کو، ہم اپنی سوئی قسمت کو جگا لیتے تو اچھا تھا، ہم اپنی سوئی قسمت کو جگا لیتے تو اچھا تھا، میرے سرکار قدموں میں بلا لیتے تو اچھا تھا۔ خدا کی رحمت ان کو بچاتی ساری مشکل سے، خدا کی رحمت ان کو بچاتی ساری مشکل سے، خدا کی رحمت ان کو بچاتی ساری مشکل سے، خدا کی
की रहमत इनको बचाती, सारी मुश्किल से ये बैठे हर घड़ी माँ की, ये बैठे हर घड़ी माँ की दुआ लेते तो अच्छा था, ये बैठे हर घड़ी माँ की दुआ लेते तो अच्छा था। मेरे सरकार कदमों में बुला लेते तो अच्छा था। आखिरी बंद समात फरमाए। मैं रखता उन्हें के दर पर सर फरिश्ते मौत के आकर, मैं रखता उन्हें के दर पर सर फरिश्ते मौत के आकर, मैं रखता उन्हें के दर पर सर फरिश्ते मौत के आकर, मैं रखता उन्हें के दर पर सर फरिश्ते मौत के आकर, उसी दम मुझको सीने से, उसी दम मुझको सीने से लगा लेते तो अच्छा था, उसी दम मुझको सीने से लगा लेते तो अच्छा था। मेरे सरकार कदमों में बुला लेते तो अच्छा था। सलाम अलैकुम।